سرحال ءِ سرا کہ گپ و ہبر کنگ ءَ، مرچی ما گپ و ہبر کنگ ءَ کہ ما کہ است کتاب اور آئی وانگ ءِ کلچر ءَ چون دیما بہ بیارا۔ چونکہ ما بچارے کہ چہ ما کتاب وانگ بازیں جاگہ، بازیں حد تک کم بوتا۔ ما ہر چیزا کہ است ڈیجیٹلائز کتا، ڈیجیٹل کہ است، جیسے کہ زاگ شتگاں یونیورسٹی لیول ءَ کلاس زرتگاں، مرچی کہ است لوگا کلاس زورگیں تا آن لائن کلاسز بوگیں۔ کہ است اوور آل درائیں چیزاں کہ است وتی لائف ءِ تہا شامل کتگاں۔ لیکن اے یک ڈیجیٹل لائف ءِ وقت ءِ تہا کہ است مئے واسطہ مشکل ہے کہ کامیابی نیمگا مارا برگیں، چونکہ یک شریں چیزے۔ لیکن پلس گوشی گو ما یک چیز دگہ ہم ہستے کہ ما اے چیزا بچارا کہ ایشی وجہ چہ کہ است ہر گجام کہ کتاب ءِ وانگ ءِ کلچر یا آ کم بوگیں۔ مرچی وقت ءِ تہا ما بچاریں کہ اگر کسے وتی لوگ ءِ تہا بک شیلف داریت بھی، آنچو شاکا پر رہا اور آئی کہ است ما اے چیزا نچارا کہ جی ما بارے اس آئر صفائی سہ چار ماہ سر صفائی بھی نرسی، وانگ دور، باز دوریں چیزے۔ ایشی تہا ایش کہ ما چیزا اکثر چارگیں کہ آ گجام مردم کہ آ کتاب واننتے، پراپر آ کتاب وانگیں وتی لائف تہا کہ است ڈیلی بیسس تہا یک کموکے ٹائم در کنا، اسپیشلی کتاب وانگ واسطہ۔ تو آوانی کرا نالج ہم باز است اور مینٹلی آ سک ایشی واسطہ کہ شیشی وجہ کہ است فریش ہم است۔ تو مارا کوشش کنگی ہے کہ ما ہم آ چیزے کہ است نیمگا بہ بریں اور ایشی کہ است چون ایشرا ما و شما دیما آرت کنا اور چون ہم گوشی نا کہ مرچی ینگسٹرز میں نوجوانان ایشی گو ما کہ است ما اٹیچ کت کنن کہ آ کہ است ایشی دیما بہ بیار اور وانگا دیما بہ برن۔ چونکہ طلبانا ما بچارے کہ اسکالرشپ بہ بی یا ما کہ صحافت تہا بچارن یا ہر گجام کہ ماہرین تعلیم استن، آوان یک باز بلائیں کردار ایشی تہا کیت کہ است آ ایشرا کہ است دیما بہ بیارن۔ کتاب ءِ وانگ و خاص طور کہ ہر گجام نوجوان کہ سوشل میڈیا ءِ ٹائم موجود ہے، ما جیسے مگوشی نا کہ زیادہ تر سوشل میڈیا ءِ تہا انوالو بوگ مارا ذہنی طور سرا ہم کہ است سک کمزور کنگ ءَ۔ آئی وجہ ایش کہ مئے دماغ زیادہ تر کہ است میڈیا ءِ نیمگ ءَ، چاہے آ کہ است مئے ذہنی صحت ہیں یا کہ است مئے دماغی صحت ہیں، دوئیں کہ است سک متاثر بوگ ءَ شیشی۔ ایشرا انچو کہ ہر ریلیکس کنگ ءِ واسطہ ما کہ است کتاباں نیمگ آت کنا۔ آ کتاب کہ آ مئے واسطہ کہ است یک بہترین چیز جوڑ بوت کنا، مئے واسطہ عالمی مہارت، مارا ذہنی صحت اور گمشی گم یک جہا شر تنقیدی سوچ مارا کہ است دور کت کن اور مئے ذاتی ترقی واسطہ یک باز بلائیں کردار ادا کن۔ دومی چیز کہ مارا کہ است اگر جیسے مگوشن کہ ایشرا ما چون فروغ زیادہ کت کناں کہ یعنی کہ اے کلچر چون ما واپس زندگ بکناں یا ہر تا دومی مردم کہ است ایشرا سر بکناں۔ ارا ما یک خوبصورت طریقے سے سر کت کناں، جیسے یک ویکیشن ہے یا کسے سیلیبریشن ہے یا کسے برتھ ڈے چیزے، ما کہ است کتاب ءِ گفٹ کنگ اسٹارٹ بکناں کہ کسے را ما کتاب گفٹ کنگ ءَ۔ مارا کہ است، مئے کرا، مارا کتاب کسے نیمگ ءَ رستا یا ما زرتگ مارا وانگ ءَ، وائی ناٹ کہ ما کہ است کسے را مارا شرین، باز جگہ انچو بی نا کہ کسے ما برتھ ڈے ءَ رہ گئے ہیں یا کہ است ما انچو رہ گئے ہیں، تو ما حیران کہ جی ایشرا نوں ما گفٹ چی بدے۔ تو مگوشی کہ یک بہترین گفٹ ہے کہ یک بہترین چیز ہے تاکہ اور مئے واسطہ یک ہما بہترین پد ایشی واسطہ ایش بی کہ کتاب میلہ وغیرہ بہ بیاں۔ ایشانی واسطہ ہما گوشی نا کہ لائبریریز تہا آ کتاب کہ است جنوک بہ باں کہ آئی تہا ہر گجام کہ نوجوان، ہر گجام کہ یوتھ آ انٹرسٹ زورگے۔ بجائے ایشی کہ ما آئی تہا کہ جسٹ ہما خانہ فل کنگے کہ جی بس بکس مئے کرا ایرا۔ ما اے چیزا بچاریں کہ اے ٹائم مئے یوتھ انٹرسٹ چی ءِ حوالے سرا زورگے۔ ہر گجام چیزے حوالے سے کہ مئے یوتھ انٹرسٹ زورگے انت، ہما لحاظ کہ است ما بکس لائبریری انت توکا ایر کت کناں۔ یونیورسٹی لیول تہا چنچو وقتا پد ایشی سرا کہ جیسے مگوشی 3 ماہ سرا، 2 ماہ سرا یک ہنچیں کسانیں میلہ ایر کنگ بہ بی، بکس میلہ، کتابانی حوالے سرا۔ اور آئی تہا کہ است درائیں اسٹوڈنٹ نے ہی چیز کہ شمئے کرا ہر گجام کلیکشن ہستے بک آئرا بہ بیارے۔ یا کہ است اسکول تہا یا یونیورسٹی لیول تہا یہ سیشن ایر کنگ بہ بی کہ ہر گجام کلاس فیلو ہستاں، آ کہ است یک روشش وتی لوگا یک کتابے کارنتے کہ منی کرا جی یہ کتاب موجود ہے کہ منا اے محسوس بی کہ نی بک کلیکشن تہا اے بہترین کلیکشن منی کرا موجود ہے اور ایشرا کہ است ما آرتگوں اور ایشرا ما ایکسچینج کنگے۔ مرچی من اے اسٹوڈنٹ ءَ دئین، باندا آدگہ اسٹوڈنٹ ءَ دئین اور آ یک کتاب شوتی لوگا آورتا آئرا من وانینے۔ تو اے وڑا کہ است ایشی رجحان بڑی اور ایشی کہ است ہمانوشی ایکسائٹمنٹ مئے نوجوان ایشی نیمگا کہتے کہ اے وڑے اگر ایشی بارے تہا سیشن اسٹارٹ بہ باں۔ اور چونکہ اے دور تہا سک ضروری ہمیں کہ ہر چیز ڈیجیٹل بوگے۔ جیسے کہ ما ریسنٹلی یک پروگرام تہا ایز اے گیسٹ من جوائن کو اور یک خوبصورت گپے آدا کہ است من معلوم بو کہ اے ٹائما مئے نوجوان ہر گجام کہ وانگ ءَ یونیورسٹی لیول ءَ آوانی زن کار چی کہ ٹھیک ہے، موبائل آوانی واسطہ سک کارا ایزی کوتا کہ ہر چیزا کہ است آ دریں گوگل ءَ سرچ کو اور کاپی اور پیسٹ، کاپی پیسٹ والا مئے لائف ہنچو بوتا کہ مئے کرا نالج کم بی۔ پچے کاپی پیسٹ تہا ما یک رٹے جنا، اوکے جی برابر بو، کمو کٹنگ وٹنگ دات اور نی کار پورا بو اور ایشن کہ جی ما وتی ہر گجم کہ اے ٹائم ہوم ورک کنگے یا کہ از منا یک اسائنمنٹ بنائینگے، ما ایشرا کہ شر کنی نہیں۔ لیکن یک ٹائم یا کہ اے چیزا ما بچارن کہ ایشی سرا باقاعدہ کہ است ہما ریسرچ بوتا، چارگ بوتا، بکس وانگ بوتا، آ ٹائم مردم اور مرچی مردم تہا اے چیزے تہا فرق آیا گئے۔ شاید ہمیں وجہ کہ است ما سک زیادہ اے ڈیجیٹل دور ہے ہنچو کہ است عادی بوتگا کہ ما ہر چیزا لوٹن کہ بس آ کاپی پیسٹ ہے وڑا مئے لائف تہا شامل بہ بیت۔